نحمده ونصلي على رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم اتل ما اوحي اليك من الڪتاب واقم الصلاة ان الصلاة تنهي عن الفحشاء والمنڪر ولذڪر الله اڪبر والله يعلم ما تصنعون صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة وقال عليه الصلاة والسلام من احب سنتي فقد احبني ومن احبني كان معي في الجنة وقال عليه الصلاة والسلام من اسرج سراجا في المسجد نور الله قبره الى يوم القيامة وقال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم في العالمين انك حميد مجيد. اول نام الله جو هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا. ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا، عشق عربيء جام سان رکي نينهن نڀا. پر مٺو نام محمد جو رڳ رڳ منجهه رچا. الحمدلله الله جا اڻ ڳڻيا احسان ٿيا جو رب سائين مبارڪ مجلس ۾ اچڻ جي توفيق عطا فرمائي. برادر شهيد اسلام عالم باعمل حضرت مولانا ڀائو مسعود احمد سومري صاحب جي حڪم تي قاري امير الدين صاحب جي انتهائي اصرار تي ان ديني پروگرام ۾ شرڪت جو موقعو مليو آهي. ڪافي ٽيم کان وٺي هي پروگرام شروع آهي. ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن، حاجي صاحب جون نعتون ٿيون آهن. الله کان دعا آهي ته رب سائين جماعت جو ويهڻ ٻڌڻ بزرگن جو ٻڌائڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. پهريون ته مان توهان سڀني کي مبارڪ ٿو ڏيان جو توهان ڏينهن جو جلسو ٻڌڻ آيا آهيو، نه ته ڏينهن جو جلسو ٻڌڻ ڏکيو آهي، رات جو صفا سولو آهي. ڇو ته ڏينهن جو ڪم گهڻا آهن، سائين دڪان تي به وڃڻو آهي، ڪيبن تي به وڃڻو آهي، هوٽل تي به وڃڻو آهي. سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، دڪان به الله جي حوالي، گهر به الله جي حوالي، ٻني به الله جي حوالي، ٻچا به الله جي حوالي، اسان به آهيون الله جي حوالي. ڇو ته ٿيندو اهو ئي جيڪو رب چاهيندو. وما تشاءون الا ان يشاء الله. قرآن ٿو چئي مرضي توهان جي نه هلندي، مرضي ان رب جي هلندي جنهن ڪائنات کي پيدا ڪيو. قرآن ٿو چئي والله غالب علي امره. توهان جا مشورا نه هلندا، توهان جي مرضي نه هلندي. يوسف عليه السلام جي ڀائرن جي نيت گيري کوهه ۾ اڇليوس، مري وڃي جاني ڇٽي. رب چيو مان کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندس. الله جي مرضي. فرعون جي نيت گهڙي حضرت موسيٰ پيدا ئي نه ٿي. فرعون اسڪيم شروع ڪئي، قرآن ۾ لکيل آهي يقتلون ابناءڪم ويستحيون نساءڪم. بني اسرائيل جا پٽ ڪهي ڇڏيو، نياڻيون جيئريون رکو، پٽن کي ڪهي ڇڏيو. اسڪيم ئي ابتي. جي لاڙڪاڻي ۾ اسڪيمون ٺاهيندا آهن نه، ٺهيل روڊ به ڊاهڻا آهن، ڇو ته مال کائڻو آهي. ناليون سبتيون ڇوٽيون هلن، ان کي اهڙو ٺاهيو ته ابتو وهن ته لاڙڪاڻي وارن جي گهرن ۾ پاڻي. فرعون ڀڀڪي اسڪيم شروع ڪئي، يقتلون ابناءڪم، پٽن کي ڳوهي ڇڏيو، نياڻين کي جيئرو رکو ته موسيٰ پيدا نه ٿئي. رب چيو موسيٰ پيدا به ٿيندو، پاليندومانس به فرعون تنهنجي گهر کي. نمرود جي ڳچي ڪڍي، حضرت ابراهيم پيدا نه ٿئي. رب چيو تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪندومانس. نمرود جن بتن کي تون پوڄيندو آ نه، انهن کي ست ٽڪر به حضرت ابراهيم عليه السلام جي هٿون ڪرائيندس. ابو جهل جي نت ڪهڙي ته نبي سڳي مڪي مان لڏايا، هجرت ڪيا، جان ڇٽي، رب چيو ابو جهل ڪتا، تون ڪتي جي موت مرندين، قيامت تائين ڪروڙين محمد جا عاشق پيدا ٿيندا. الله جي مرضي. جمعيت دشمنن جي نيت ڪڍي ته ڊاڪٽر صاحب کي شهيد ڪيو، جمعيت مان جان ڇٽي، ديوبندين مان جان ڇٽي، فضل الرحمان جي ڪارڪن مان جان ڇٽي، رب جو خبردار ڊاڪٽر جي شهادت کان پوء مان رب جمعيت کي چار چنڊ لڳايا. رب چيو جمعيت وارو هڪڙو ڊاڪٽر وٺانو ٿو، ڇهه ڊاڪٽر ڏيانو ٿو. هيڏانهن راشد پيو اچي، هيڏانهن ناصر پيو اچي، هيڏانهن طاهر پيو اچي، هيڏانهن طارق پيو اچي، هيڏانهن عطا پيو اچي، هيڏانهن شفيق پيو اچي. یہ بازی موت کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے۔ ہر گھر سے ڈاکٹر نکلے گا، تم کتنے ڈاکٹر مارو گے۔ هي ٿي ته وري جيڪي ڀائو راشد ڪو گهٽ آ ڇا؟ سکر ۾ 19 مسجدون شهيد ٿيا ڪر هزارين ماڻهن جو مجمعو وٺي پهتو، ايس پي بيٺو آ، رينجرس بيٺي آ، گن سڌي لڳي پئي آ، پر ڪرين تي چڙهي بيٺو چئي ٿو ظالمؤ گولي هڻو راشد شهيد ٿيندو، الله جي مسجد شهيد ڪرڻ ڪونه. تڏهن ته مان چيومانس نه ويڙهه پٽ خالد جا تون وڙهندو رهه ويڙهه ۾. ڪجهه ته امير جي نه گوريجي جو ڀت حلال ٿيو ڏاڍيان ٿو چوس. مان ته بک تي ان تي پاڻي به نه پياريو. شگر جو مريض 8 ڪلاڪ صبا جا مهمان نوازي. استغفر الله. ويڙها پٽ خالد جا تون وڙهندو رهه ويڙهه ۾. ماڻهن توڏي موڪليا لکين سرخ سلام. هر گهڙي هر گام راشد نعرا تنهنجي نام. سڀ جمعيت وارا دين جا چوڪيدار. مان جيڪا آيت توهان جي سامهون پڙهي آ، ان آيت ۾ الله تعالي ٽن شين جي عظمت بيان ڪئي آ، ڪلام الله جي عظمت، نماز جي عظمت، الله جي ذڪر جي عظمت. اتل ما اوحي اليک من الڪتاب، سهڻا ان ڪتاب جي تلاوت ڪر جيڪو مان رب عرش تان تو محمد تي نازل ڪيو. ابا ان ڪتاب جو نالو ڇا آهي؟ نٿا ڳالهايو. ڇا؟ قرآن مجيد. رب ٿو چئي امت به پڙهي سهڻا تون به پڙهه. حضور قرآن پڙهندا به ها وري قرآن ٻڌندا به ها. عشاء نماز کان پوء سائين جن جو گذر ٿيو، صحابي سڳورو گهر ۾ قرآن پيو پڙهي. گهر نبي سائين قرآن ٻڌو، سائين جن بيهي رهيا. ڪلاڪ نه، ٻه نه، ٽي نه، چار نه، فجر جي بانگ تي مٺي محمد قرآن ٻڌو. گليء ۾ بيهي هي ته قاريانين جي وٺيل آ، برڪت ڏي، ڪهڙو انتظام ڪيو اٿئي، شاميانا، اسٽيج، عالم. کاڌو آ، پوء به ائين ويٺا آهيو جهڙو هاڻي ڪربلا مان پنڌ پيا اچو. سڀ ته چئو سڀ. الله، سڄي رات نبي سين قرآن. صبح جو صحابي در کوليو، يا رسول الله صحا هتي؟ فرمايا ها، تون تلاوت پيو ڪرين، منهنجي دل نه چيو ته مان تنهنجي تلاوت کي پٺي ڏيان. سڄي رات گليء ۾ قرآن، ۽ اسان شام ٿيندي نه اٿندا، ملا دير ٿا ڪرن. پوء توکي گهر ڪهڙي ٿريشر هلائيندي؟ جنهن مهل ويندي اها به منهن بلا ويٺي هوندي. ههڙا پروگرام، ههڙا جلسا، ههڙي ڪانفرنس روز ٿو ويندو. پاڻ فرمائي مبارڪ اٿئي، واهه جو قرآن ٿو پڙهي. چئي يا رسول الله مان کي خبر هجي ها توهان ٻڌو ٿا ته اڃا جائي جائي پڙهان. پاڻ فرمائي ڇڙو مان نه پيو ٻڌان عرش تي محمد جو رب به تنهنجو قرآن ٻڌي ٿو. وري سائين جن مسجد ۾ آيا ڏٺائون ته سهڻو صديق به قرآن پيو پڙهي حضرت عمر سائين به قرآن پيو پڙهي. نبي سائين جن نڪري ويا ته به قرآن پيا پڙهن ڇو ته استاد ڪامل آ. اسان جو قاري صاحب ڪلاس مان نڪري ڇوڪرا صندلن سان هڪ ٻئي کي رت ۾ ڳاڙهو پيا ڪن. استاد ڪامل شاگرد ڪامل. سائين جن آيا ڏٺائون ته سهڻو صديق به قرآن ٿو پڙهي پر آهستي، حضرت عمر به قرآن پر ڏاڍيان. پاڻ فرمايا ابوبڪر جي دلبر تون آهستي ٿو پڙهين ڇو؟ چيائين يا رسول الله وان تجهر بالقول فانه يعلم السر واخفي جنهن رب لاء پڙهان ٿو ان لاء ڏاڍيان به اهو ئي آهي ته آهستي به اهو ئي آهي. عمر تون ڀلا ڏاڍيان ٿو پڙهين ڇو؟ چيائين يا رسول الله مان ٻن ڳالهين جي ڪري ڏاڍيان ٿو پڙهان، شيطان کي ڀڄايان پيو، ستلن کي جاڳايان پيو. توهان لاڙڪاڻي وارا به چوندا آهيو نه ايڪ گولي دو شڪار. ابا وڏي توهان به چوندا آهيو نه وڏي سائونڊ تي وڃي ٿو ڇو ڀاڄي وٺڻ ۽ منهنجا سگريٽ ٿو وٺي وٺي وڃي ته هوندي. حضرت عمر چيو يا رسول الله پڙهان قرآن ٿو پر ڏاڍيان ٻن ڳالهين جي ڪري ٿو پڙهان شيطان کي ڀڄايان پيو ستلن کي جاڳايان پيو. پڙهي سهڻو صديق به قرآن پيو پڙهي سهڻو عمر به قرآن پر انداز مٽيل آ. اچا ڪيترا بزرگ بيان ڪريا سڀني جو پنهنجو انداز هو. نبي سائين حضرت عمر کي چيو ته ابوبڪر آهستي ٿو پڙهي تون آهستي ڇو نٿو پڙهين؟ يا سهڻي صديق کي چيو هو ڏاڍيان ٿو پڙهي تون ڏاڍيان ڇو؟ هر هر مولويء جو انداز پنهنجو آ. مقصد سڀني جو ساڳيو آ. ڪو جذبات سان سمجهائيندو، ڪو سر سان سمجهائيندو، ڪو شعر پڙهي سمجهائيندو، ڪو دليلن سان سمجهائيندو، ڪو مزاحيه انداز ۾ سمجهائيندو. مقصد سڀني جو ڳالهه سمجهائڻ. ابا وڏي اسٽان تي هلڻو آ، ڪو موٽر سائيڪل تي هلي، ڪو بس تي هلي، ڪو ڪار تي هلي، ڪو مان جهڙو ملو گڏهه گاڏي تي هلي. هل ته وڏي اسٽاپ تي هاڻ مون جهڙو ڇا ڪري. هو هيئن ڇو ٿو ڪري، هو هيئن ڇو ٿو ڪري، تون جبريل جو ڀاء. جيڪو به دين جو ڪم ٿو ڪري ان تي تنقيد نه ڪري بس عقيدو صحيح آ، پنهنجي بزرگن جو ڪم شروع شل آ ڀلو ڪم ٿو ڪري بس. پاڻ فرمايو عمر جي سائين تون ڏاڍيان ٿو پڙهين ڇو؟ چيائين يا رسول الله ٻن ڳالهين جي ڪري ڏاڍيان شيطان کي ڀڄايان ستلن کي جاڳايان. حضور ڇا چيو؟ پاڻ فرمايو توهان ٻنهين کي پنهنجي نيت مطابق ثواب ملندو. ڇو ته مؤمن جو ثواب نيت تي آ عمل تي ناهي. حضور ٿو فرمائي، نيت المؤمن خير من عمله، مؤمن جي نيت ان جي عمل کان به ڀلي آهي. ڇا جي ڪري خبر اٿو؟ نيت ۾ خرچ ڪونهي، عمل ۾ خرچ آهي. يا نيت ڪيو الهه حج تي وينداسين، نيت ڪيو گهڻا لک خرچ ٿيا، رپيو به ڪونهي، پر ويندي ته 4,80,000 رپيا. عمل تي خرچ آ، نيت تي خرچ آ ڇا؟ ڀٽائي ٿو چئي، ڪوڙي پڙهي ڪتاب ته به حرف مڙئي هيڪ، جي نيت هجئي نيڪ ته بسم الله بس. الله وٽ نيت جو اجر آ. نبي سائين جا ڪجهه صحابي هجرت ڪري مڪي مان مديني ويا. پوء ڪي مديني پهتا، ڪن جو رستي تي دم پرواز. پوء جن جو رستي تي دم پرواز ٿئي، ان جي باري ۾ اختلاف، هڪڙن جو ته ان کي مهاجر چئبو، ٻين جو ته ڪونه چئبو، ڇو ته مديني ڪونه پهتا. رب قرآن نازل ڪيو، رب قرآن، سبحان الله چئو ته قرآن پڙها، زور سان، قرآن جو هوش ته ميت ملوڪ درجا، ميت ميت. قرآن ڇا ٿو چئي؟ ومن يخرج من بيته مهاجرا الي الله ورسوله ثم يدرڪه الموت فقد وقع اجره علي الله. سهڻا، گهر ڇڏيو، ٻچا ڇڏيو، باغ ڇڏيو، زمينا ڇڏيو، تو محمد جي ڪري سڀ ڪجهه ڇڏي نڪري پيا. مديني پهتا نه پهتا، مان رب هجرت جو پورو ثواب عطا ڪندو. مومن کي ثواب نيت جو آ، عمل جو ناهي. هاڻي وري حديث پڙهان، قرآن پڙهيو، هاڻي وري حديث پڙهان ان موضوع تي. حضور ٿو فرمائي، من خرج حاجا او معتمرا او غازيا من مات في طريقه كتب الله له اجر الغازي والحاج والمعتمر. حضور ٿو فرمائي، حج جي نيت وارو گهران نڪتو حج لاء، عمري وارو گهران نڪتو عمري لاء، مجاهد گهران نڪتو جهاد لاء، حج وارو حج تي نه پهتو رستي تي دم پرواز، عمري وارو عمري تي نه پهتو رستي تي دم پرواز، مجاهد ميدان جنگ ۾ نه پهتو رستي تي دم پرواز. حضور ٿو فرمائي، حج واري کي حج جو ثواب، عمري واري کي عمري جو ثواب، مجاهد کي جهاد جو ثواب. ته الله جي نظر نيت تي آ. نيت المؤمن خير من عمله. مومن جي نيت ان جي عمل کان به ڀلي آ. ابراهيم عليه السلام خواب ۾ ڇا ڏٺو؟ ته پٽ کي ڪهان ٿو، حالانڪه ڪٺو ڪونه بچي ويو. ته به رب ڇا ٿو چئيس؟ قد صدقت الرؤيا، ابراهيم تنهنجو خواب سچو. سچو ته تڏهن ٿئي جڏهن ڪسجي وڃي نه. رب چو تو ڪاتي تکي ڪئي، ٻچي کي کڻي آئين، منا ۾ ليٽايوسين، تو ڪم پورا ڪيا، هاڻي ڪاتيء جي هيٺان مان رب بچايو اٿس. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله، چئو ته رب سمجهايان، مزو نه ٿا ڪيو. عمران پٽ هر شيء تي ٽيڪس هنئي آ، پر سبحان الله تي ٽيڪس ڪانهي. اڪيلو رب جا بيماري وئي ته ملڪ ڪري جا. اڃا جي مون کي باني کاڌل هجي ها، اهڙي تقرير ڪيان ها. خدا جو قسم ائين لاڙڪاڻي مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃي. رب ڇا کي چئبو آ؟ توجه هجي ته مان رب سمجهايان. توجه آهي، توجه آهي، جنهن جو توجه آ ڏاڍيان جو سڀ زور سان. رب ڇا کي چئبو آ؟ رب چئبو آ شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي نقصان ڏي، شيء ساڳي هجي، رب ان کي چئبو آ. وري ڀيرو ڏيان، وري ڀيرو ڏيان. رب چئبو آ شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي شيء رب ان کي چئبو آ. هاڻي ان جا ٽي دليل ٿو ڏيان. ٽي درياء ساڳيو آ. موسيٰ عليه السلام ٽپيو پيو وڃي، فرعون غوطا پيو کائي، رب ان کي چئبو آ. ٻيو دليل ڏيان. باهه ساڳي آ. هي باهه ساڳي آ. پکي پيو سڙي ڪري ته سڙي پيو ڪري. ابراهيم عليه السلام اندر ويٺو آ، چي باهه آ، چي ڪاٿي آ، مان ته باغ ۾ ويٺو آهيان. ٽيون دليل ڏيان. رب ٿو سمجهايان، رب ڇا کي چئبو آ. ٽيون دليل ڏيان. ڪاتي ساڳي آ. ڪاتي ساڳي آ. جيڏا اوڌ پهاڙ جيڏا دليل ٿو ڏيان، لاڙڪاڻي وارو ڇو نه ٿا سمجهو؟ مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. لاڙڪاڻي وارا چوندا جهڙي تي وڻئي چڙهو، لائيٽ آهي. ڪيڏا وڏا دليل ٿو ڏيان رب سمجهائڻ لاء. ٽيون دليل ٿو ڏيان، ڪاتي ساڳي آ، ڪاتي ساڳي آ، ڪاتي ساڳي آ، پٿر تي هڻ ته چڻڪا پئي ڪڍي. حضرت اسماعيل جي نرم قيچي نه پئي ڳوهي، رب ان کي چئبو آ. چوٿون دليل ٿو ڏيان، سبحان الله چئو ته چوٿون دليل ڏيان. ۽ مڇي ساڳي آ، جيڪا شيء مڇيء جي پيٽ ۾ وڃي پئي اها غذا آهي، پر يونس عليه السلام مڇيء جي پيٽ ۾ آيو، مڇي ساڳي آ، رب ٿو چئي مڇي جيڪا تنهنجي پيٽ ۾ شيء اچي اها غذا آهي، پر يونس عليه السلام تنهنجي غذا ناهي، اها رب جي امانت آهي. ڪيئن رب سمجهايان توکي، ڪيئن رب سمجهايان. سبحان الله. ۽ يونس عليه السلام ٽن لاڪ ڊائونن ۾ ويٺو آهي، ٽي لاڪ ڊائون. گهڻا لاڪ ڊائون؟ ٽي لاڪ ڊائون. پاڻيء جو لاڪ ڊائون، مڇيء جو لاڪ ڊائون، رات جو لاڪ ڊائون. ٽن لاڪ ڊائونن ۾ پڙهي پيو لا اله الا انت سبحانڪ. ٽن لاڪ ڊائون ۾ الله جو ذڪر پيو ڪري. توهان لاڪ ڊائون ۾ به حڪومت کي گاريون. پر عمران کي ته ڏيڻ جائز هئي آ، منهنجي. ڇو ته اسان مظلوم آهيون نه، قرآن ڇا ٿو چئي؟ لا يحب الله الجهر بالسوء من القول الا من ظلم. ان جو ترجمو پنهنجي مولوين کان پڇجو، متان مون تي اعتبار نه هجي. مظلوم کي حق آ ڀلي ٿئي. عمران خان تو ڪهڙو ظالم، ڪير ظالم ٿيندو جو حضور جي ختم نبوت مان نٿو مڙي؟ ۽ عمران جهڙو ان جو آپريشن ته مان اڃا رات ڪندو. چئي ٿو مولانا فضل الرحمان کي مولانا فضل الرحمان نه چئو، چويس به پاڻ. کدڙا تون ڇو ٿو چوين؟ مولانا فضل الرحمان کي بس ڪري ويو نه يار، چويس به پاڻ ٿو. ٽي ڄڻا پيا نماز پڙهن، گهڻا؟ هڪڙي نماز ۾ ڳالهايو ته ٻئي چيو چريا نماز ۾ ٿورو ئي ڳالهايو. ٽئين چيو شڪر ٿيو ته مون ڪونه ڳالهايو. الله رب چئبو آ شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي ٻئي کي اها ڳالهه لاڙڪاڻي جي ڊاڪٽرن کي به سمجهه ۾ نٿي اچي. الله ڊاڪٽر ڏي وڃو نه، ڊاڪٽر توهان کي بنا پيٽ ۾ کولي. ڊاڪٽر پهريون پڇندو رات ڇا کاڌو هئي؟ رات ته ڀينڊيون کاڌيون آهن. ڀينڊين ته مسئلو ڪيو. بابا ڀينڊيون سڄي گهر کاڌيون، دست مون کي ڇا لاء؟ چيو ڊاڪٽر. او ڊاڪٽر رب چئبو ئي ان کي ٿئي جو ساڳي شيء مان هڪڙي کي نفعو ڏي ٻئي کي. ڇا ڪيان ڊاڪٽر به نٿا سمجهن، لاڙڪاڻي جا پوڙها به نٿا سمجهن. الله هر شيء اسان جا پوڙها سڃاڻن ٿا، رب نٿا سڃاڻن. ڪپڙو سڃاڻن ٿا، ڪڻڪ سڃاڻن ٿا، چانور پيا وٺن لاڙڪاڻي مان ڪٽي مان لپ ڀري، روسي آ، جهون آ، ايري آ، نڪ اٿئي يا ليبارٽري اٿئي يا پوڙها. چون ٿا سين امر جليل تي ڳالهاء، هو ذليل ته هونئن ئي آهي. الله ذليل ته وتايو ڪريو گڏهه تان. نهاري گڏهه کي چئين جيڪو چوان ها اهو ته تون اڳ ئي آهين. اديب آ اديب ڄٽ جو پٽ آ. مان جيترو پهچي سگهيان. جيڪو پنهنجي مالڪ کي نه سڃاڻي اهو اديب آ. ان کان ڪتو چڱو آهي جو ٽڪر ڏيڻ واري کي سڃاڻي. خدا جو قسم ايڏي گستاخي ڪئي رب کي گهرجي ته تون هيٺ لهي اچين ته مسواڙ تي به گهر نه هلي. چئو لعنت اٿئي، چئوس لعنت اٿئي، چئوس لعنت اٿئي، چئو ڪتا تنهنجي زبان تي لعنت آ، تنهنجي نسل تي لعنت آ، تنهنجي خاندان تي لعنت آ، تنهنجي زندگي تي لعنت آ. نعرہ تڪبير ڪتي تي قادياني ڪتن تي صحابه جي منڪرن ڪتن تي جمعيت علماء اسلام نعرہ تڪبير۔ قرآن جو پهريون سبق الله جي سڃاڻ آ، الحمدلله رب العالمين۔ پنهنجا پالي، پراوا پالي، سڄا پالي، دشمن پالي، مسلمان ته پالي، پر لاڙڪاڻي جا ديوان به پيو پالي۔ سڃاڻو پنهنجي رب کي۔ خدا ڏاهو آ، ڏاهو آ۔ قرآن پڙهيو ڪونه اٿئي، ڇا جو ڏاهو؟ انگريزي پڙهڻ سان ڏاها ٿيندا آهن؟ قرآن ته پڙهه، پنهنجي الله جو شان ته پڙهه۔ ڪيڏو وڏو شان آ هن جو۔ لا تاخذهم۔ مولوي ننڊ ڪن، حاجي ننڊ ڪن، پير ننڊ ڪن، فقير ننڊ ڪن، عمران ننڊ ڪري، زرداري ننڊ ڪري، مراد علي شاهه ننڊ ڪري، هاء رب جي سڄي دنيا ننڊون ڪري، مان ته پنڪيء کان ئي پاڪ آهيان۔ پڙهي قرآن ته ڄٽ جي پٽ کي خبر پئي نه۔ قل هو الله احد۔ توهان ملا اڻ پڙهيل آهيو، توهان پڙهيل آهيو؟ توهان جي وزيرن کي قل هو الله اچي ٿو؟ رحمان ملڪ کي آيو ڪونه، 3 دفعا ڀليو، پويان مس ڪالون ڏنئون ته به نه پڙهيو۔ او فواد چوڌريء کان پڇيم جنازي ۾ رڪعتون گهڻيون ٿي؟ 4۔ قرآن کي جيء ۾ جايون ڏيو۔ خدا جو اسان جي نبي ڄائو ڄمڻ سان سر سجدي ۾۔ سڃاڻو پنهنجي رب کي۔ خدا جو قسم قرآن جو مکيه موضوع حضور جي ميلاد جو پهريون سبق الله جي سڃاڻ آهي۔ الله جي سڃاڻ۔ سائين جن ڄاوا نه ڄمڻ سان سر سجدي ۾۔ پابندي نه آهي نه مون کي ڪنهن به فون ڪئي سائين نئين جماعت آ، استغفر الله ربي من كل ذنب تبارك الذي۔ بس مان جيڪا آيت پڙهي توهان جي سامهون، اتل ما اوحي اليك من الڪتاب، سهڻا ان قرآن جي تلاوت ڪر جيڪو مان رب عرش تان تو محمد تي نازل ڪيو آهي۔ حضور سائين جن مسجد ۾ آيو، ڏٺو ته 2 جماعتون ويٺيون آهن، هڪڙا هن ڪنڊ ۾، ٻيا هن ڪنڊ ۾، هڪڙا قرآن پيا پڙهن، ٻيا الله جو ذڪر پيا ڪن۔ سائين جن وچ تي اچي بيٺا، ٻنهي جماعتن کي پاڻ فرمايو انتما علی خير، توهان ٻئي ڀلو ڪم پيا ڪيو۔ ذڪر وارن کي به گهٽ ڪونه چئو، قرآن پڙهڻ وارن کي به گهٽ ڪونه چئو۔ پاڻ فرمايو توهان ٻئي ڀلو ڪم پيا ڪيو، پر سائين جن ويٺا انهن سان جيڪي قرآن پيا سکن۔ ذڪر وارن جو يا رسول الله اسان جي به ڪم جي تائيد ڪيو، ۽ ويٺو انهن سان۔ پاڻ فرمايو انما بعثت معلما، هي سکڻ سکائڻ جو عمل پيا ڪن، مان محمد ڪائنات جو استاد بڻجي آيو آهيان۔ سکڻ سکائڻ جو بيٽا هي جڏهن دنيا ڪئي درس دا پر शागिर्द सम्झ पाण खे मथां उस्ताद सॾाए। बस करे वही रहो। ये वेट है। ॿुधाई थो पर हा पर करे हा की नथी पढ़ण नथा सम्झनि नथा। कुलोला भी पढ़े तो शिर्क तो करे, अतहिया तो पढ़े शिर्क तो करे, सना तो पढ़े शिर्क पढ़े नथो सम्झे। हमरा हिकिड़े खे अंग्रेज़ीअ जो शौक़ु थियो, लफ़्ज़ ई बसि सिखियो, हिकिड़ो येस ॿियो नो। ॿिन्हिनि जी माना न पई अचेसि। ॿनीअ ते बीठो माण्हू मोकियो, पुलिस अची वई, जे माण्हू तो मारियो आहे, चई येस। इहा ख़बर कोन्हे येस मूंखे पाथर त कान हणाईंदी। ॿ टे सचूं पुतला पुलिस वारनि ठोके मोबाइल में विहारियो, छो मारियोसीं, ॾोह कहिड़ोसि? चई नो, कोई ॾोह कोन्हे। पढ़ण नथा बेटा छा थो चए? पढ़णो परखण न त पढ़णो मज़ाक। सबक सुतरीअ जे मुंहिंजे अंदर में कई आहे उताक। ये शेखनि जी उताक, ये सोमरनि जी उताक, ये कोरेजनि जी उताक, ये घोड़नि जी उताक, ये चांदियुनि जी उताक। मोमिन जी दिलि अलाह जी उताक। जेकर दिलि न ॾींदा कयो कंहिंखे, मां ॿाहूं थो ॿधांव लाड़काणे वारो, दिलि न ॾींदा दिलि अलाह जी। इन जे करे हथ ॿ दिलि हिकिड़ी, पेर ॿ दिलि हिकिड़ी, गुर्दा ॿ दिलि हिकिड़ी, अखियूं ॿ दिलि हिकिड़ी। हे असांजा छोकिरा चवंदा आहिनि मुंहिंजूं 32 दिलियूं 32 पिणियूं मिड़ेई इसी लोड जा पैसा थो कढे, दिलि हिकिड़ी। कुरान थो चए मा जअलल्लाहु लिरजुलिन मिन क़ल्बैन फ़ी जौफ़िही। रब थो चए मां सीने में दिलि हिकिड़ी रखी। दिलि हिकिड़ी आहे न, हिकिड़े रब जे लाइ आहे। हिक जुमे में ॿ मुला ईंदा। रब थो चए दिलि मुंहिंजे लाइ आहे बसि, या मूं पैदा इन जे करे हुज़ूर साहिब फरमाए अला इन्न फिल जसद मुज़गा इला सलुहत सलुहल जसद कुल्लु व इदा फसद फसदतिल जसद कुल्लु अला वहियल क़ल्ब। हुज़ूर फरमाए त इंसान जे जिस्म में हिकिड़ो गोश्त जो टुकड़ो आहे, उहो सही आहे, सॼो बदन सही, उहो ख़राब, सॼो बदन ख़राब। या रसूल अल्लाह उहो कहिड़ो आहे? पाण फरमाए उहा दिलि आहे, उहा दिलि आहे, उहा दिलि उहा छो त महिणो बि सॼो दिलि ते आहे। मानी खाईंदे दिलि नथी चए, पाणी पीअंदे दिलि नथी चए, बोतल घुरायां दिलि नथी चए, चांहि घुरायां दिलि नथी चए, भला लाड़काणे हलूं दिलि नथी चए, भला मुंहिंजे निहार त सही दिलि नथी चए। दिलि खाईंदी आहे छा? वात खाईंदी दिलि ॾिसंदी आहे छा? अखियूं ॾिसंदियूं। पर सॼी जान खे हलाइण वारी दिलि। नमाज़ ते हलूं दिलि नथी चए, दिलि मुई पई आहे कीअं चवंदी? मुअनि कॾहिं चयो आहे त वॾे स्टैंड मूंखे घुमाए। इन दिल खे ज़िंदा कर कर अल्लाह के नाले सां रब जे ज़िक्र। मुंहिंजे मुर्शिद पीर महबूब सुभान अब्दुल कादिर जीलानी रब पीरान पीर जा मुरीद ॾाढा जो सुभान अल्लाह। ज़ोर सां पीरान पीर जा मुरीद पई मां ॾिसां थो पीरन जो पीरा, पीरन जो पीरा, पीरन जो पीरा महबूब सुबहानी हज़रत सैयद अब्दुल कादिर जीलानी। दरिया जे कप ते ज़िक्र पियो करे अल्लाह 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 अल्लाह। ॾिठई त विछूं आहे, लुड़ंदो थो वञे, आहे त विछूं, आहे त ज़हर, आहे त हराम। कढांसि ॿाहिरि माना यार राज़ी थिए। विछूअ ते रहम थो अचेसि, विछूअ ते। इहे थी अलाह वारा। तूं त पराओ पाणी बंदि कयूं वेठो आहीं। विछूं ते ज़हर जी साईं हथ ॾेई मथे खयसि त हुन ज़हर जी उल्टी कई। साईं जो हथु हिलियो त विछूं किरियो, साईं वरी खयसि, वरी हथ, साईं वरी खयसि। फ़क़ीरनि जो क़िबला। هو زهر جو الٽو پيو ڪري، توهان ٻاهر پيا ڪڍو. سائينء جو جواب پڇان، سائين جو پٽ! بري کي برائيء ۾ مزو ٿو اچي، چڱي کي چڱائيء ۾ مزو ٿو اچي. مٽائي ڇا ٿو چئي؟ ردي ٿو چئي، جنري سري نشا، ردي مر سڪي وسي، هو جهڪ، تون جهڪو ٿي، ڏاند ڳجهي ڳل پاء. پاڻ وڃي پرچاء، متان رٺو ئي رهجي نه وڃي. ۽ وري مسجد ۾ پروگرام، الله برڪت ڏي ڪوريجي صاحب کي. اڙي واھ قاري امير الدين، الله تنهنجي عمر ۾ برڪت. مسجد جو نالو به ڀلو رکيو اٿن، حسنين ڪريمين حقاني، سائين حقاني رحمت الله عليه، جنهن ڊاڪٽر جهڙا چراغ به اي ڀائو راشد جن جو خاندان اهو حقاني حقاني الله. تڏهن ته منهنجي مولا علي کان پڇيو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ مولا علي جو جواب ڪو ڏيندس، پهريون ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ مٿي ڪري جا، مان ڏسان جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. نعرہ تڪبير، مرشد علي المرتضيٰ. اسان کان نفرت نه ڪر. علي آ هيڏي به آهي در علي علي آ. لاوڊي ته ڪو نه ٿو جهلي. اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي. هلو نعري تڪبير، چمن چمن گلي گلي، چمن چمن گلي گلي، نعري تڪبير. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اگل اسان جي تو به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. هاڻي مان سکر فقير کي ٿو ٻڌايان، مراد مان کي چيو ڪربلا ٻڌاء، يار مان مصروف آهيان ڏاڍو، ايڏا پروگرام. رات مان ڪوٺيء مان اڍائي بجي فارغ ٿيم، ڏينهن ۾ 4 4 5 5. هاڻي ته مون ڳائڻن کي به گهر ويهاري ڇڏيو. ڇا چاهي ٿو جانبن جي ڪافي. سچل سرمست ڏي هڪڙي ڳائڻي کي 45,000 ايڊوانس ڏئي آئي. وري مون کان ٽائيم ورتائون، ڳائڻي کي چيائون 45,000 معاف ٿئي، اسان مولوي اسد الله کي گهرائي شاديء ۾ قرآن جو واعظ ڪرائينداسين. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. زور سان لاڙڪاڻي وارو توهان به ريس ڪيو، شادين ۾ قرآن پڙهايو. قرآن رڳو غمين جو ٺيڪو ڪيو آ، بابو مري ويو آ قرآن ڪڍي آ، بابو مري وئي آ قرآن. پٽ جي شاديء ۾ قرآن پڙهائيندي نانگ ٿو کائي. ٻچا رب ڏنا اٿو، خصوصي قرآن جي شان ۾ ڪيو. ख़ुदा जो कसम ईद पढ़ंदा आहियो लाड़काणे वारा कोन पढ़ंदा आहियो न पोइ ईद ॾींहुं छा चवंदा आहियो? अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। रब जो चेहरो ॾिसो 14,000 जो टोपियूं 7,000 जा बूट 14,000 जा वॻा। अॼु ईअं नथा कनि मुंहिंजी टोपी ॾिस मुंहिंजा कपिड़ा मुंहिंजा बूट अॼु बि चवनि पिया अल्लाहु अकबर अल्लाहु अकबर। फ़रिश्ता जिन ईद जी ख़ुशी में मां खे न विसारियो मां रब क़यामत जे ॾुखनि में कोन विसारींदो। ईद आहे मुसलमाननि जी ग़ैर मुसलमाननि जी कहिड़ी ईद आहे? ग़ैर मुसलमान जी ईद ॾिठी अथव? रंग जो बाल्टियूं ठाहे तूं मुंहिंजो मुंहुं कारो। ईद मुसलमाननि जी आहे त आला दीन असांजो। तॾहिं त मुंहिंजे मौला अली चयो या रसूल अल्लाह असांजे दीन जी आला ख़ूबी ॾिसो। आला नबी साईं कहिड़ो जवाबु ॾिनो? पहिरियों ॾाढा चओ अली अली चओ अली अली चओ अली अली असां सां नफ़रत न कर भली हेॾे बि हैदर अली अली अॼु असांजे नबी अली हेॾे बि हैदर अली अली अली। नारे तकबीर अगर नारे को नारे तकबीर शान रिसालत ख़त्म नबूवत शान अहले बैत। या रसूल अल्लाह असांजे दीन जी आला पाण फरमाए अमल क़लील अजर कसीर कम थोरो मज़ूरी डबल। कम थोरो टे दफ़ा कुल अल्लाह पढ़ो सॼे ख़त्म जो सवाब निमाज़ूं 5 सवाब 5। इस्लाम जा पैकेज अथवे हज़ारा छोरा पैकेज ते हिरियल यूफोन जो पैकेज 20 रुपए में बकरा 20 रुपए में सॼो ॾींहुं गॾु त वेठा आहिनि पोइ बकरा कहिड़ा पूरा हलो तूं किथे आहीं? मां थंबे जे पाड़ में तूं किथे आहीं? मां नागीअ जे मथों तुंहिंजे इस्लाम जा आला पैकेज निमाज़ूं 5 सवाब 5 बीमा जे चेहरे जी ज़ियारत क़बूल कयल हज जो सवाब 3 दफ़ा टियों कलमो पढ़ो पढ़ो ॼण त रब खे जन्नत जी क़ीमत ॾेई छॾे पंजों कलमो 5 दफ़ा ॼण त ॿिनि मिनटनि जो ठाव करे छॾे 10 दफ़ा दुरूद पढ़ो पढ़ो ॼण त 10,000 दिरहम रब जे नाले ते ख़ैरात कर। इशा जी नमाज़ जमात सां फजर जी नमाज़ जमात सां सॼी राति निंड सॼी राति इबादत जो सवाब। जॾहिं नबी साईं मनो खे ला समरत बाद अली शाह सोम्याणे खां पोइ डिघियूं कचेरियूं न कयो ॿुधो पैकेजनि वारा 2:30 बजे ते लाड़काणे जा छोकिरा वेठा आहिनि होटल ते। हा हलो पोइ छा चओ? पोइ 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 कुझु कोन जो पिणी गुज़ारियो। सोम्याणी खां पोइ घणे कचेरियूं न कयूं। सोम्याणी खां पोइ ॿिनि माण्हुनि खे जाॻण जी इजाज़त आहे। ॿ हिकु जंहिं वटि महिमान अचे उहो भले जाॻे, ॿियो जंहिंजी नई शादी थियल हुजे। शादीअ जे पहिरीं राति होॾे मुंहुं करे सुम्हे छो चए मौलवी झले वियो ईशा खां पोइ शादियूं कयो छोकिरो छोकिरा मुंहिंजो जुबो ई फाड़े छॾियो तूं अॼु तक़रीर अहिड़ी कजांइ जो बापू सम्झी घणेई थो पोड़ अंगे जा छोकिरनि जूं शादियूं करासीं। लॉकडाउन थी वियो सारनि बि उहो मज़ो न कयो दुआ कयो अलाह कणकणीअ में बरकत तो त 2 फसल कया छोकिरे जा त 6 फसल विया। हिकिड़े छोकिरे खे परणायूं देरि सां 41 सालनि जो थियो। शादी कई पहिरीं राति गुज़री सुबुह असां लठ खणी चाचनि खे वठई पीउ खे भाइरनि खे पुछींदो थिए अरे छो चए एॾो मज़ो हो त मूंखे पहिरियों छो न पियो। इज़ा तज़व्वजल अब्द फ़क़द इस्तकमल निस्फ़ दीन जंहिं शादी कई उन अधु दीन क़ाइमु कयो। बहरहाल मां सखर तक़रीर कई हमरा मूंखे जो करबला ॿुधा मुंहिंजो करबला मां 2 सबक वॾा मिलिया। पहिरियों सबक। सैयदन सजदो न छॾियो। नथा चओ यार ॾाढा लाड़काणे वारा करबला जो पहिरियों सबक़ सैयदन सजदो न छॾियो, ॿियो सबक़ बीबिन पर्दो न छॾियो। करबला जो पहिरियों सबक़ है मूंखे निरड़ खे चुमी ॾेई पुठी छपो जे मौलाना तो जहिड़ी करबला मूंखे कंहिं न ॿुधाई। पहिरियों सबक़ अली असगर कुर्बान, अली अकबर कुर्बान, गोठ कासिम कुर्बान, अब्बास जा बाज़ू कची विया, 72 शादी कुटिया पिया, चए थो मूंखे बच्चा प्यारा न हुसैन खे रब जी नमाज़ पिया। क्या जलवा करबला में दिखा जा हुसैन, सजदे में जाके सिर कटाया हुसैन। हाणे असां हैदराबाद डॉक्टर साहब जे याद में जलसो ख़तम थियो, हिकिड़ो माण्हू रोए पियो, रड़ियूं रामबट मुंहिंजो छो थो रोए? चइसि मां जमीयत जो न आहियां, मां तव्हांजी जमात जो न आहियां, तव्हांजे फ़िरके जो बि न आहियां, मुंहिंजो रोए छो थो? चई डॉक्टर जी शहादत खां पोइ पक पई आहे हुसैनी काफ़िलो जमीयत वारनि मुंहिंजो कीअं? चई असांजो मौला हुसैन शहीद थियो तॾहिं सिर सजदे में, तव्हांजो डॉक्टर शहीद थियो तॾहिं सिर सजदे। नारे तकबीर, तुझे से मुझे से शहीद मौलाना डॉक्टर खालिद सुमरो। नारे तकबीर। मेज़े पे सरदार कुरान असां मौलवी बि पढ़ंदा, एको साउंड घुरायो, शामियाना हणायो, केॾो वॾो इंतज़ाम कयो कारी साहब जे उम्र में अल्लाह, पर अली जे औलाद करबला में कीअं कुरान पढ़ियो, मेज़े पे सर था, ज़ुबान पर थी आयतें कुरान इस तरह सुनाया हुसैन ने, नाने के दीन पर हर चीज मार दी, कुछ भी न अपने पास बचाया हुसैन ने, खुद को तो एक बूंद पानी न मिल सका, करबला को खून पिलाया हुसैन ने। नमाज़ नमाज़ तॾहिं त मुंहिंजे मौला अलीअ खां पुछो, अली मस्जिद में मज़ो आहे या जन्नत में? मौला अलीअ जो जवाब चए अलीअ खां थो पुछे त पोइ जन्नत खां वधीक मस्जिद में मज़ो आहे। ॾाढा नथा चओ, छा भला सुभान अल्लाह ते टेक्स छा? ॾाढा तव्हांजी सुभान अल्लाह ॿुधी ख़ल्क़ ईंदी। ॾाढा हाणे त ॾींहं वारा फ़रिश्ता दफ़्तर बंदि कयूं वेठा, राति वारा बि पहुची विया आहिनि। असां बि दुआ किथे था घुरूं, भले ॿई वेठो हुजनि, राति वारा बि इते त ॾींहं वारो ॾींहं वारा सुबुह खां वेठा आहिनि, चवनि था बसि कनि त असां अर्श ते रिपोर्ट ॾियूं। हिन टाइम पुलिस जूं बि ड्यूटियूं लॻंदियूं न, ॾींहं जे पुलिस वारा मोटंदा, शाम वारा हींअर अंधनि मोटरसाइकिलनि ते चढ़ा। ॾींहं वारा मलाइक टे पहिरीं ते ड्यूटी तब्दील थींदी आहे, टे पहिरीं जो टाइम दाख़िल थी वियो आहे। सुबुह वारा मलाइक चवंदा ही माठ कनि त असां अर्श ते रिपोर्ट ॾियूं, राति वारा चवनि था असां बि पहुतल आहियूं। मां बि ॿिन्ही जमातुनि मलाइकनि खे वेहोरे राति हिकिड़ो हमरा कोठड़ीअ 100 रुपया विझी 1000 रुपया कढी वियो। हा माशाअल्लाह। अली मस्जिद में मज़ो या जन्नत में? मौला जो जवाब पुछा, ऐ है असां हैदर जा हुबदार आहियूं, कंदा आले नबी असां प्यार आहे। वारो ई देरि सां था ॾियनि, एतबार कंदो जो मूंखे 2:30 बजे वारो ॾियनि हा न, 3 कलाक 10 मिंट मौला अलीअ जो ज़िक्र कयो। असां हैदर जा, असां हैदर जा, असां हैदर जा हुबदार आहियूं, कंदा आले नबी असां प्यार आहे। जंहिंजो अहल बैतनि सां प्यार न आहे, तंहिंजे कलमे ते एतबार न आहे, तन तड़ियल खां असीं ज़ार आहियूं। असीं हैदर जा, असीं हैदर जा, असीं हैदर। हाणे पहिरीं जनवरीअ ते मूंखे हिकिड़े शीशनि जज घुरायो। मां न पियो वञांसि, मूंखे जजनि खां उहो ई भउ थींदो। पोइ मुंहिंजो मूंखे लाड़काणे मां फोन कराए त पोइ मां ईंदुसि। भाऊ नासिर खां फोन करे मुंहिंजो ठीकु आहे। अल्लाह 3 कलाक 10 मिंट वाइस मुंहिंजो तो मूंखे छो घुरायो आहे? हे पहिरीं जनवरी जी ॻाल्हि थो कयां। चए तूं जंहिं सोने अली मौला अली जा फ़ैसिला ॿुधाईंदो आहे न, असां जजनि खे बि मुतवजो कयूं। फ़ैसिला अजीब मां टाइम कोन्हे, मां छा कयां? हिकिड़ो हमरा आयो, हिकिड़ो फ़ैसिलो थो ॿुधायां मौला अली जो, ॿिया वरी राति हमरा आयो अली अली जी काफ़िले में ॿ माइयूं पियूं वञनि, ॿिन्ही ॾींहुं डिलीवरी थी आहे। हिकिड़ी माईअ जो ॿार मरी वियो, उन चयो हुन ॿार ते कब्ज़ो कयो, ॿार हिकु मायूं ॿ, हूअ थी चए मुंहिंजो, हूअ थी चए मुंहिंजो, छोकिरे ते नंबर प्लेट बि कान्हे। अली फ़ैसिलो कर, सची कहिड़ी आहे कूड़ी कहिड़ी आहे? हे अलीअ जो फ़ैसिलो ॾिजा, कंहिं जज जो दिमाग़ एॾे न वेंदो जाॾे मुंहिंजे मौला अलीअ। इन जे करे हुज़ूर फरमायो अक़ज़ाउम अली काइनात वालो फ़ैसिला कराए रात ला त दर अलीअ जो खड़काए गयो। सुभान अल्लाह। वरी सवाल खे रिपीट कया। अली काफ़िले में ॿ माइयूं पियूं वञनि, ॿिन्हिनि जी डिलीवरी थी आहे। हिकिड़ी माई जो ॿार मरी वियो, उन चयो हुन ॿार ते कब्ज़ो कयो, ॿार हिकु मायूं ॿ, वठिजे मुंहिंजो, वठिजे मुंहिंजो। अली फ़ैसिलो कर, ॿार कान वरदुसि छा? अली कीअं थो मथण मां ॿार भॼे? जे 2 मिंटनि में फ़ैसिलो थो कयां, इहो को वॾो मसइलो आहे। अल्लाह जलाद खे जेका खणी आ, खणी आ साईं छा कयो? हिन छोकिरे खे ॿ टुकर थो कयां, अधु हुन माईअ खे ॾियो, अधु जेका कूड़ी हुई हुनखे भले ॿ टुकर कर, अधु मूंखे ॾे, अधु जेका सची हुई हुन चयो अली ॿ टुकर न कर, भले हिनखे ॾेई छॾियसि। मौला फरमायो हूअ कूड़ी आहे, ही सची माउ आहे। वरी ॿियो हमरा आयो, अली मुंहिंजूं ॿ शादियूं थियल आहिनि, ॿ घणियूं? जो त छड़नि जो वात पाणी कया, हिकिड़ीअ खां बि बड़ो। अली ॿिन्हिनि जी डिलीवरी थी आहे, हिकिड़ी पुट ॼणी बि थी, मां घर हुयुसि, हाणे ॿई थी चवनि पुट मां ॼणो छोकिरीअ जा आराम था कयां। अली मूंखे फ़ैसिलो करे ॾे त पुट जी माउ कहिड़ी आहे, धीउ जी माउ कहिड़ी आहे? मौला अली फरमायो को वॾो मसइलो जा, मिंट ई चे कर फ़ैसिलो, चे ॿ खाली प्याला घर खणी वियो, चे ॿिन्हिनि जी थञ अलॻि अलॻि करे खणी आ, चे ॾिस जंहिंमें थञ वधीक आहे इहा पुट जी माउ, जंहिंमें थञ थोरी धीउ जी माउ। अली इहो फ़ैसिलो अकुल मां कयो आहे क़ुरान मां। मौला अली फरमायो अली कॾहिं क़ुरान खां ॿाहिरि ईंदो ई न आहे। ॾाढिया नथा चओ मौला अली। अली फ़ैसिलो तुंहिंजो सही आहे, पर क़ुरान मां कई चए हा, कहिड़ी आयत मां कई ॿुधंदा? मौला फरमायो हिन आयत मां क़ुरान थो चए लिज़कर मिस्ल हज़्ज़िल उन्सयैन, क़ुरान थो चए पुट जा ॿ हिसा, धीउ जो हिकु हिसो, होॾे थञ वधीक आहे, इहा पुट जी माउ, हेॾे थञ थोरी आहे, धीउ जी माउ। इहो अलीअ जो फ़ैसिलो न आहे, मोहम्मद जे क़ुरान जो फ़ैसिलो आहे। हे वरी नारा हणी मूंखे शहीद कराईंदो, छा त खलकाई आहे। हे सेल्फन वारनि अधु त मूंखे अंधो करे छॾियो, कना थो लॻे हाणे 13, 14, 15 मार्च सरदारनि जूं शादियूं हुयूं, त बि उन में मूंखे घुराए जलसो कराए। एॾी स्टेज ते रच थी, छोरनि संदुल भञी छॾिया। हलड़ी मुला तुंहिंजी माइकी। अली मस्जिद में मज़ो आयो या जन्नत में? मौला जो जवाब पुछियो जंहिंजे अलीअ खां थो पुछे त पोइ जन्नत खां वधीक मस्जिद में ॾिसो। अली छाजे करे जंहिं जन्नत में वञण सां अली ख़ुशि थींदो आहे, मस्जिद में अचण सां अलीअ जो अल्लाह ख़ुशि थींदो आहे। त जान माल अल्लाह जे नाले कुर्बान। तबूक जी लड़ाई में किसी जुम्मे ते ऐलान कयो, जान खपे माल। हज़रत उस्मान उते बीठो के 100 अठ सामान सूदा। फरमाओ उस्मान वधाईंदे अल्लाह वधाईंदो जे 200 उठ। हुज़ूर फरमा वधाईंदे अल्लाह वधाई 300 उठ। हुज़ूर फरमा वधाईंदे अल्लाह वधाई 400 उठ। हुज़ूर फरमा वधाईंदे अल्लाह वधाईंदो जे 500 उठ। हुज़ूर फरमा वधाईंदे अल्लाह वधाईंदो जे 500 घोड़ा। हुज़ूर फरमा वधाईंदे अल्लाह वधाईंदो जे 500 गोलियूं सोन जूं। अल्लाह जे नाले तबूक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खयां। ऐ अल्लाह, ऐ अल्लाह, ऐ अल्लाह। उस्मान अॼु फर्श ते अहिड़ी ख़ैरात कई आहे, मां मोहम्मद फर्श ते राज़ी आहियां, रब अर्श ते तूं बि राज़ी। बेटा इहो चए ॿिया अहिड़ी तरह सभई मुठा ॾींदड़ मूं उहे ॾिठा जिन जूं जायूं आहिनि जन्नत। घोड़ा रे घोड़ा करे निकिरंदे रोई धड़ धड़ी गई धूल में हू तख्ते ते धोई पोलाई गई लिनन था शौक लतीफ़ जे लिबास सी लोई। अॻियां रावण बि घुरंदी रोकड़ो जेका ॾिनी हूंदई डोई कनी गई सोई पोयों माल पराओ। बेटा इहो जो वारिस बसंदई बात के छिछे बदजे फटो सभई चवंदा मंझंद थी वई मैयत खे कयो झट झट पोइ सुम्हारे सिधो कंदई पोइ खणी हलंदई खट मथां विझंदई लट वरसो वॾींदई वाट। कब्र में अखियुनि में मिटी, चपनि में मिटी, कननि में मिटी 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 मिटी। अल्लाह जे नाले ॾिनो कम जो। हज़रत मालिक बिन दीनार मस्जिद जो ठहिराए बजट घुटी पियसि, ॿई हथ मथे करे दर ते वेठो। छोकिरो अची टपियो छापर में पैसा। छोकिरा काॾे? चई छापर में पैसा घर थो ठहिरायां। चई पैसा ॾे मूंखे मस्जिद जो कमु करायां, जन्नत में अल्लाह खां घर तोखे मां वठी ॾींदुसि। छोकिरो बीह रहियो। गुज़रे खे चई लिखी ॾे पर्चीअ ते क़यामत में घर वठी ॾींदे, छो त असां मुला कॾहिं कॾहिं हवाई फेरी थी लिखी ॾिनई। मां मालिक बिन दीनार नौजवान खे लिखी थो ॾियां, क़यामत में अल्लाह खां जन्नत में घर। छोकिरो पर्ची खणी वियो, पैसा ॾिनई गुज़रे खे, मस्जिद जो कमु शुरू थी वियो। महीनो गुज़रियो, टे पहिरीं नमाज़ पढ़ी बुज़ुर्ग मसले ते वेठो, साॻी पर्ची अची मथां करियसि। हुन पर्चीअ खे जो खोलियईं त हुन में लिखियलु छा हो ॿुधियल लाड़काणे वारा। हुन पर्चीअ में लिखियलु हो त मालिक जेको तो मुंहिंजे बाने सां वाइदो कयो उहो मां रब पूरो कराए छॾियो आहे। ॾाढिया नथा जो सुभान अल्लाह ज़ोर सां। अकेले रब जा पुजारी रही तंगड़ो थो। पर्ची खणी आयो ॻोठ मां पुछे, अबा फलाणो छोकिरो छो त गुज़ारे अचो हुनजा भाइर भाइर आहिनि। अदा कयो ख़बर से गुज़ारे वियो। अदा मरण महिल हिकिड़ी पर्ची हुअसि, उहा चई त मुंहिंजे कफन जे कुंड में ॿधी छॾिजो। हुन पर्चीअ में अलाए छा लिखियलु हो असांखे ख़बर न आहे। चई अदा उहा पर्ची ही आहे, मां ॾिनोमांसि, मूंसां मस्जिद लाइ दावन कयो हुई, मां ॾिनोमांसि, मूं चयो मां क़यामत में रब खां तोखे जन्नत में, मां त क़यामत जो वाइदो कयो, पर साॻी पर्ची अची मुंहिंजे मथां किरी आहे, तव्हांजो भाउ मस्जिद जे सदके जन्नत जे बाग़नि में टिलंदो थियो वञे, रो न मस्जिद जे सदके हुनजी क़ब्र जन्नत जो बाग़। बेटा।